شاعر چوي ٿو ته پنهنجا ڍور ڍڳا وڪڻي پورائي مون پرينء جي ڪئي. واهه واهه. پنهنجا ڍور ڍڳا وڪڻي پورائي مون پرينء جي ڪئي، پنهنجا سينڊل وڳا وڪڻي پورائي مون پرينء جي ڪئي. پنهنجا سينڊل وڳا وڪڻي. وڪڻي پورائي مون پرينء جي ڪئي ۽ کجين جا باغ ڪيئي انب ڦريون ڦوٽا کپاياسي. کجين جا باغ ڪيئي انب ڦريون ڦوٽا کپاياسي، رليون ۽ ديڳڙيون گهر جون جمن لوٽا کپاياسي، ڪوپ ساسر مڳا وڪڻي پورائي مون پرينء جي ڪئي ۽ پنهنجا ڍور ڍڳا وڪڻي پورائي مون پرينء جي ڪئي سائين. پنهنجو ريڊيو پنهنجي ٽي وي پنهنجا پڪڙ پنهنجا پانا جيڪي به گهر ۾ سامان آهن سائين پنهنجو ريڊيو پنهنجي ٽي وي پنهنجا پڪڙ پنهنجا پانا پنهنجون ڪڪڙيون ۽ ڪڪڙين جا ٻه ٽي درزن لٿل آنا جيڪي پئسا لڳا وڪڻي پورائي مون پرينء جي ڪئي. جيڪي پئسا لڳا وڪڻي پورائي مون پرينء جي ڪئي ۽ امڙ جي ڳنڍ مان به ڇوڙي ڪڍيا ڏوڪڙ امڙ جي پوتيء مان به ڇوڙي ڳنڍ ۽ ڪڍيا ڏوڪڙ ڪيون چٽ هن پنهنجون ٻنيون ادا ڪيئي سوين ايڪڙ پنهنجو سڀ ڪجهه صفا وڪڻي پورائي مون پرينء جي ڪئي پنهنجا ڍور ڍڳا وڪڻي پورائي مون پرينء جي ڪئي ادا ڀلو آ ڀلو آ ارشاد دلبر منهنجو صفا سهڻو بلا آهي. ڀلو ارشاد دلبر آ صفا سهڻو بلا آهي ڀلا ان کان به وڌ يارو مڇيء وارو تلاء آهي پلا ڏنڀرا کڳا وڪڻي پورائي مون پرينء جي ڪئي پنهنجا ڍور ڍڳا وڪڻي پورائي مون پرينء جي ڪئي. واهه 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 واهه.